pressing sur le gardien Ralem. Et on va dire que chaque équipe a eu sa mi-temps. Un but partout, cela reflète le match. C'est le score final. Eh bien, je remercierai Noufel Cheita et toute l'équipe de la station régionale de Constantine qui m'ont accompagné durant cette retransmission à partir d'El Elma, du stade Messoud Zeggar d'El Elma. Merci de nous avoir suivis, merci de nous être fidèles. À plus tard. ماني تشوف تسات تغمود افوسين تربعت الاولى بيشلف غادي تضيع تسات بوعيشه تشل تمزار دانا درزم التيرات تجرات تبدي فقداني وحدس اتوت ست بجناس غربي التغمود افوسين وعساس تربعت الاولى بيشلف ديما تيتويدر تسات هايله ولد ديال العلمه فران تيتويدر الى نراري ساميورار بوعيشه غادي فوق وحدس ساميورار قادري غادي سجل التعادل تربعت مولود ديال العلمه سيك تشريت بها سات الفرحه تم قناه نفرج مداني ماس مرار مسعود زوكار هذه سجل